اسلام عليڪم ناظرين آئون آهيان عبدالوقار لاکو اوهين ڏسي رهيا آهيو وائس آف پير جو ڳوٺ خبرن جو سلسلو جاري پير جي ڳوٺ کان پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻ M N A Syed Javed Shah Jilani جي صاحبزادي سيد فهد علي شاهه جيلاني تعلقه ڪنگري يو سي هادل شاهه جي ڳوٺ لونگ لاڙڪ پهچي فهيم احمد ڀٽو پاران منعقد ڪيل ڪارنر گڏجاڻي ۾ شرڪت ڪئي. Faheem Ahmed Bhutto U C Adil Shah ۾ general council جي سيٽ تي آزاد اميدوار طور بيٺو هو. پيپلز پارٽي جي اڳواڻ سيد فهد علي شاهه جيلاني جي هٿ تي پيپلز پارٽي جي اميدوار جي حق ۾ هٿ کڻي ويو. ان موقعي تي پي پي اڳواڻ سيد فهد علي شاهه جيلاني اردو سنڌي ميڊيا گروپ پير جو ڳوٺ سان ڳالهائيندي چيو ته پي پي عوامي پارٽي آهي، هن هميشه غريب، هاري ناري ۽ بي پهچ ماروئڙن بنا فرق جي خدمت ڪئي آهي، جيڪو به هن پارٽي ۾ آيو آهي ان کي عزت ملي آهي، هتان جو عوام 26 جون تي ٿيندڙ بلدياتي اليڪشن جي ڏهاڙي تي سمورن پي پي اميدوارن کي پنهنجو وونٽ ڏئي وڏي اڪثريت سان ڪامياب ڪرائيندا. ٻئي طرف تعلقي ڪنگري جي پي پي ليڊيز ونگ بهادر اڳواڻ سلطانه کٽياڻ، صوفيا ڀٽو، مستقيم ڌوڪي، انيلا ۽ ٻين اردو سنڌي ميڊيا گروپ پير جو ڳوٺ سان ڳالهه ٻولهه ڪندي چيو ته اسان ليڊيز ونگ جون ٽيمون پوري تعلقي اندر گهر گهر ورڪ ڪري رهيون آهيون. هن ڀيري پي پي جا سمورا اميدوار پوري تعلقي. ليڊيز جي وونٽ سان وڏي اڪثريت پوري تعلقي کي پي پي جو ڳڙهه بڻائيندا. ان موقعي تي ڪافي عهديدار ورڪ جهلا توڙي ليڊيز ونگ جون بهادر ليڊيز وڏي تعداد ۾ ساڻس گڏ هيون. رپورٽر عبدالحئي لاکو، پير جو ڳوٺ.